السلام عليكم، شلونكم شباب؟ شخباركم؟ جيتكم حلقة جديدة ومقطع جديد. اليوم هو احنا عن ماينكرافت server سكاي بلوك ولا بلوك، بس للاسف دائما يعني انا لوحدي، ماكو احد وياي للاسف الشديد. قبل شنو هاي؟ هذا منو هذا؟ شادو جيمر هذا. okay يا وليد، هذا شادو جيمر، احط لكم رابط قناته جوا بالوصف. يا هلا والله، زارتنا البركة يا شادو جيمر. يلا عموما يا خليكم ويا الفيديو. okay ولد، هاي البداية مثل ما جاي تشوفون، هذا شادو جيمر. يا اهلا يا اهلا والله. okay عموما هاي لقيت حيوانات مختلفة. يلا okay، بدينا هاي اول. okay، dirt اية، حلو. لازم نكبر المنطقة ولد باسرع وقت لمود ما نوقع. okay ولد، chest على السريع. حلو حلو حلو، كتاب و golden carrot وصمون وخشب. لحد الان يا ولد هذا يعتبر كلش حلوات. okay، مات ورجع مرة ثانية. لازم نكبر بعد ونكسر ال chest لين خو ما يبقى. okay، بس عندي فضول اشوف شنو موجود بهذا يسمونه الكتاب. خلينا نقرأ ونرجع اليمين. Okay افتهمت هو. okay، ما نحتاجه، خلينا نشيله برا ونرجع نكسر. ومثل ما تشوفون على اليمين على الطرف يم مكان تشفيت. حلو. What the okay، what the يا ابوي، كذا نجي. Okay، what this؟ Okay، خلينا نجمع بعد. Okay، ذبنا شوية خشب، جيب لي ثلاث خشبايات. Okay، بدينا بالخشب، رجعنا بالصندوق. ايش قد من هذا خرب ديسي كذا يمي. نجي ايش يسمونه، نزيد المساحة. وين اللي ايه خرب ideas. Oh shit، محتاجين pickaxe. Okay، لحد الان يا ولد مثل جاي تشوفون على اليمين موجود عدد البلوكات اللي كسرناها. لحد الان احنا كاسرين 31 بلوكة. Okay، محتاجين يا ولد pickaxe. نسوي هذا وراها. Okay، هذا مال mode التحول. انطيتك اياه حتى تتحول. عموما Okay، حاليا نقدر، ما عندنا اي شيء ورد mode التحول تشوفون، بس انا ستيفي. Okay، عشان نسوي لنا shovel لان ايه وايد يرجع. صار خروف الاسود ما كتله. Okay، ما اريدك توقع. تعالك العفو، ما اريدك توقع، بعدين اتحول لك. هسه نتحول خروف. يا صرت خروف يا ولد، صرت خروف. Oh shit! Okay، عادي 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 يا ولد، يلا عادي. خلينا نحاول نكبر ال spawn قدر الامكان يا ولد. Okay، ثواني، اسوي هيجي، نحطها هيجي. Okay، نحاول نسوي دائري، هذا دائري شرفك عشان تنتبه بهذا الشكل. Okay، سوي هذا هيجي، هذا هيجي، هيجي. Okay، عوفنا من ام الشكل الدائري، نسوي حاليا pickaxe، انا نكسر هذا ال bone او العظام، ترى يفيدنا كلش هذا العظام بعدين. ويمكن راح اضيف له mod اشجار الموارد حتى اخي حتى ولد يكون يسمونه شو اسمه يسمونه الموارد بأسرع وقت. لقفوا sapling، sapling نحطها خر، نحطها يا ولد ايه هنا. حلو، حتى هو حصل sapling جاي. اقول بعدني ما ضايف مودات. كبرها يا ولد، صار عندنا اول شجرة بالعالم كله. نكسرها، هاي اهم شجرة لان ما عندنا حاليا، شلون افهمكم، يعني ما عندنا الا نكسر الا يطلع لنا sapling من الورق اللي عندنا. Okay، قلت صحيح هذه. Okay، that's amazing. شنو صار؟ والله شي غريب يا ولد. حاول نسوي شكل مربع، عوفنا من ام الشكل الدائري، ما تعرف تسوي وهي ما واحد ما يعرف يسوي. Okay، هاي وحدة واثنين وثلاثة، الله علي. حلو، جتنا sapling جاي. Okay، اخر. حلو حلو. كسرت. حلو، هاي كلش مهمة، هاي قدرت تعطينا اكل لا نهائي. شلون اسوي هذا الكوب؟ والله نسيت، والله نسيت يا عيال. Okay، كسر يا ولد، هاي نكبة حرفيا، ال TP اللي يسويه نكبة، ما اعرف ليش اصلا صاحب ال map خلى هذا ال TP. حاليا احنا بمرحلة ال forest مثل ما جاي تشوفون على اليمين، او الغابة بكل بساطة. Okay، كسر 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 كسر. خنزير صار عندنا اثنين بس ما عندنا جزر او beetroot حتى تاخذ. الله، خروف، جيب الجاكاي، جيب الجاكاي، احلى pumpkin. Okay، حاليا 168 block ويا هاي chest خرافي. الله، هاي ولد راح تظل بعد نزرع. ايه، هذا pumpkin وهذا beetroot. حلو، beetroot يقول. Okay، حبس هذا ال server يا ولد، نعطيه هذا الخشب حتى يفيدنا، حتى يفيده يا ولد ما يسوي. Okay، حاليا راح نسوي حتى شكل مال طريق هذا شو اسمه. Okay، هاي يمكن هذا يحتاج لها بعد تكبير شوية، ونحاطه بعد ب slab خشب، وبعد ما نسوي وبعد ما نكمل. باكس ماي، وينه؟ وينك يا shadow؟ شو طلع علي؟ اكتب لك، شوف ايش طلع لي. وقت ما يريد. هذا حاليا اهم شي، هذا اهم شي. نحط هنا ونحط مالتنا هنا. okay، خشا spruce يا ولد. حاليا ال spruce ايضا نادرة وشجرة حلوة، فنحط هنا ونحاول نكاثرها بأسرع وقت. okay، ما جات تطلع. نقول له ترى مسوي بالتالي. okay، حتى يود اللي يموت لا يعرف نفسه انا واحد منوب. ندب له هذا النص stack، وايضا هذا ال dirt المصنع، خليه يكبر الماء، يعني العظام شوية يعني يقهر، ينرفز، يعني دائما يطلع لنا يعني بوقت غلط. الأف مو بوقت غلط. اي، وصلت فكرة والله ما اتوقع. المهم ما اعرف شلون شاهدت بالضبط. okay، كاسر او كاسر. طيب يلا، okay، ممكن خشب عشان عادي عادي عادي، تحملوا تحملوا. okay، زيد 2 3. انتم هم تحملوا سحيات، يعني مو بس تحملونه. نروح كسر الشجرة. okay يلا، spruce مهم حاليا، يعتبر واحد من اهم يسمونه الاخشاب حاليا، هو الخشب الابيض والبرتقالي، لان حاليا ما عندنا شجرة لهم او sapling او شتلة من الكاثر، هي بس وحدة ولازم تطلع لنا شتلة ثانية. chest يا مشتوست يا مشتوست. يلا يا ولد، عاد عاد، كيفكم تحملوني، تحملوا سعداتي. يلا منيح. حط انا هي خلاص، شيله حطه هنا. طلع لنا double chest. شيل هذا ال chest يفيدنا. حرام ما سويت chest اصلا، ما سويت chest. Okay، شنو صار؟ طلع لنا حريم. شيء what؟ والله قتلت لي بقرة. okay، ما لازم تكون عندي اقدر، يعني لا تنحسب. look look. يا دموع، حشرت والله حشرت. okay، وش شايف لكم بقرة تكسرون؟ هاي بقرة شاخطة. okay، اقدرون ولا اقدرون ضربنا. الحرية يردون الحرية. لك حطي يا معود، هرب مني. سويت التعديل كله انا، حتى shadow ضربت. يا رب ليسي تعال. رجعي، تعالي. نروح نسوي. Okay. ولا تحاولنا القبلة اليوم. نكتب له وين شايف لك دجاج؟ لا فو هيجي. Okay، نرجع ستيفي. Okay، نساعده فوق. لحد الان الوضع تمام. نحط ال chest فوق داخل، نحط ال chest هنا، وايضا نحط ال barrel. وين ال barrel؟ هذا ال barrel نحطه هنا فوق ال crafting table. تفضل، ما بجي اخرج. نحط okay 40 يسمونه عجبني. Okay، اتوقع انه المسافة هاي كافية تعتبر. Okay، عشان نكبرها لحد ما يخلص ال dirt، او لا، خلينا نكبرها يا ولد بعد اكثر. هي مرة واحدة راح نكبرها، يعني ليش؟ Okay، كبرها ايضا منها. حلو. ايش لك؟ يلا ارتاح، حطيت عقلي وعقلي بس انا. Okay، بس يا ولد. Okay، تفاح وجزر و potato، شغل شيء حلو. Seed جانا seed. خلينا نكاثر الدجاج. وين الدجاج؟ Okay، ماكو. نكاثر الابقار. انت ويا انت كيف تصير ويا هذا؟ كويس، ارجوك. Okay، ماشي. ادري ترى كاثرتهم، بالعكس انا اصلا كاثرتهم حاليا، بس مي بدال اجرب mode التحول، يجوز ما يشتغل يا ولد. عادي، شو يصير؟ حاليا اريد اطلع منها من الغابة يا اخي، صار لي ساعة. افكوني، افك عيوني. فقرة ثانية، تعالي تعالي، حلاوة الأولى، تعالي فوتي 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 فوتي. هو يتبصموا من وش هذول. يلا ابلع، ضحكت عليك. والله ما ضحكت عليها. ها اي هاي، يلا يعني ما عندنا بعد جات، يعني وش السالفة؟ 4، 3، 1، 5 هذني. نكبر نكبر المدينة. لا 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 لا، والصراحة تصير يا ولد المنطقة حلوة، بس تصير خضرة لفو تشد براسي المنطقة. Okay، Okay يا ولد، هاي صدق كفاية. حاليا نسوي نجيب كل الخشب اللي عندنا. بالحلقة الجاية ود راح اسوي زينة للمنطقة تخبل. خلاص راح اوقف. اقول له شنو؟ Okay، اقول له okay. ننهي الحلقة هنا يا ولد. ادري الحلقة قصيرة بس ساد عنده ظروف، يعني الحلقة هنا. Okay يا ولد، ناس مقطع اتمنى عجبكم. اذا عجبكم حطوا لنا احلى like واشتراك، وحطوا like القناة هذا الورع واشتركوا بيها همينة، وبس مع السلامة.